بلوچستان میں خواتین کے حوالے سے اکثر یہ خیال کی جاتی ہے کہ خواتین صرف گھر کی کام کاج میں مصروف رہتی ہیں، لیکن اس خیال کو خضدار سے تعلق رکھنے والی بی بی سکینہ نے غلط ثابت کر دی۔ بی بی سکینہ اپنی کشیدہ کاری کی فن کے ذریعے نہ صرف بلوچستان کے روایتی ملبوسات کو فروغ دے رہی ہے، بلکہ خواتین کے لیے روزگار کے مواقع بھی بنا دی ہے۔ بلوچی ثقافت نا سی ءِ شڑدی، دا ڈڈوکی، دا ہر گڑا مثال جوڑ کریٹ، تینا بلوچی ثقافت ءِ زندہ کرینو۔ خضدار ٹی پین کاروبار مائی تیکہ مننگ کپک، پین کاریم مائیک کننگ کپسہ۔ دا ہنر ءِ کیرہ، اوفتے پیسہ ملک۔ دا حکومت ہچو تعاون کنتو کتنے۔ ای تینا محنت اٹ، تینا قابلیت اٹ کنا چناک ای تینا کاریم ءِ داڑے کا ایسنن، لیکن ہراڑے کہ ایگزیبیشن لگانے، ہراڑے کنے پارینو، ای ہنانٹ، تینا خرچہ ٹی ہنانٹ، تینا محنت اٹ ہنانٹ۔ اسہ چکر اس ہرینا ہوٹل ٹی مسہ دے نا ننا ایگزیبیشن لگا، کنے 10,000 روپے خرچہ کہ تسو۔ دا چکر آ بھی ہناٹ، کنے ایوارڈ ملا، داسہ 30,000 دا چکر آ کنے ملا کنا خرچہ کہ۔ باقی اوکان مست کنے ہچو سپورٹ ملتنے۔ یعنی ای انت کرینٹ، تینا محنت it current. ہراڑے ایگزیبیشن لگانے، ہراڑے کنے خواہفینو، کنا اراٹی بسنو، ماجبین شیران کنا اراٹی بس، پورا فوج تو تینا مخلوق تو تینا پورا دا ارا کنا دا گاٹ پیشن آ ہندن اسکہ، بندغ پائے داڑے بھلو افسر اس، بھلو، واقعی بھلو افسر اس اسک بسنے۔ بھاز بھلو مجمع سے تو کنا اراٹی بس، ہندن اسٹال سمجھکہ حساب نا خلکٹ، ہندا حساب اٹ او بس محنت کریٹ۔ کنے آ او بلوچی گڑا نا ثقافت نا ہر گڑا کنے آ ڈیمانڈ کریسس، ای اوکے کریٹ۔ اراٹی کننگ نا کیک جوڑفیٹ۔ ای حکومت آن دا خواست کیوہ کہ کنا مثال کاریم داخہ مون آٹے، داخہ نی تینٹ داسہ چاسہ کہ دا گونیک کنا پھرو، دا درازاک کنا پھرو، دا گڑاک کنے ہندنو جاگہ اس مرے تاکہ بازار اس مرے، ای تینا دا گڑاتے دکان تا تخیو، ای کنا کاریگر آتے بھی مشکل مف، کنا کسٹمر آتے بھی مشکل مف۔ یعنی کنا است ہندن پائے کہ کنے ہندنو ٹھکانہ اس مرے کہ کنا ہر کاریم صحیح طریقہ اٹ چلے۔ ہمو نیاڑیک کنتو کاریم کیر، اوفتے آسانی اٹ مثال ہر گڑا ملے۔ یہ سلمہ ہیں جو حال ہی میں بی بی سکینہ کے گھر آتی تھی کشیدہ کاری سیکھنے کے لیے، اور اب وہ مکمل طور پر کام سیکھ چکی ہیں اور وہ اپنی گھر چلا رہی ہیں۔ کنے بھاز فائدہ ارے، دہن تو عام نرینہ آتے بھی فائدہ مننگ کپک، داخس ننے فائدہ بریک، داخس نن کاریم کینہ، ننا پیسہ ننے ملک، داخس کس کننگ کپک۔ اور ایلو دوچ آنبارو پورا خضدار ٹی پین کاروبار مائی تیکہ مننگ کپک، پین کاریم مائیک کننگ کپسہ۔ دا ہنر ءِ کیرہ، اوفتے پیسہ ملک، پین ہچو کننگ کپسہ۔ ہندنو ہندنو نیاڑی داکا بریک کاریم دیک، ہرا بھاز مشکل مریرہ، اوفتا ہر مشکلی آسان مریک، بیمار مریرہ، اوفتے نا بیماری ٹی علاج کیرہ، خرچ کیرہ پیسہ، ہنداکا پیسہ اوفتے کہ مریک، ذریعہ اس مریک پیسہ نا۔ پین اسہ ہندنو نرینہ ارے، اوفتے ہچو کاروبار افک، اوفتا نیاڑیک اوفتے چلفرہ، او بھی ہندا ایلو دوچ نا ذریعہ ٹی۔ نن تو خواہنہ کہ نن کہ بھلو انت مرے، سینٹر مرے، نن کان اوڑے، نن کہ ہندن مرے، سمجھکہ ننے اوڑے کاریم کین۔ دہن داسہ اراتے ٹی تینا کاریم کینہ، پدا ہندن مرے نن کاریم گنڈن، ہمو حساب آ تو ئنا حساب آ امر کہ تنخواہ بندغ ءِ ملک، ہمون ننا پیسہ ننے تو تو آ نن اخہ کاریم کین، ننے ہموخہ پیسہ ملے، ہموخہ تنخواہ اس جوڑ مرے نن کہ۔ اور ایلو دوچ کہ سینٹر اس بھی مرے کہ اونا بھی کاریم جوڑ مرے۔ بلوچستان میں اس طرح کی سینٹر خوش آئندہ ہے، جس سے نہ صرف خواتین کے لیے روزگار کا مواقع پیدا ہو رہی ہے، جبکہ اکثر خواتین خود مختاری کی زندگی گزار رہی ہیں۔ بی بی سلمہ جیسی کئی اور خواتین بلوچستان کی روایتی کشیدہ کاری سیکھنے کے ساتھ ساتھ اپنی معاشی ضروریات بھی پورا کر رہی ہیں۔